اسلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار. آئون آهيان پيريا گل. سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. ناڻي واري وفاقي وزير جون واشنگٽن ۾ اهم ملاقاتون، محمد اورنگزيب جي آمريڪا جي ناڻي کاتي جي اعليٰ عملدارن سان اهم ملاقات، آمريڪي ڪمپنين کي تيل، معدنيات، زراعت ۽ آء ٽي ۾ سيڙپڪاري جي دعوت، جاري ڪيل پڌرائي ۾ چيو ويو آهي ته آمريڪا سان واپاري معاهدي کي اهم اڳڀرائي قرار ڏنو ويو، ريڪوڊڪ منصوبي جا مالي معاملا جلد طئي ڪرڻ تي اتفاق. ناڻي واري وزير پاران ٽيرف بابت ڳالهين جي ڪاميابي تي اطمينان جو اظهار، ناڻي واري وزير جي اسلامي ترقياتي بئنڪ جي صدر سان به ملاقات، پوليو جي خاتمي ۽ تيل فنانسنگ جي سهولت ۾ تعاون جاري رکڻ تي اتفاق. ڪي پي ڪي جي نئين وڏي وزير جي حلف برداري لاء درخواست تي پشاور هاء ڪورٽ ۾ اڄ ٻيهر ٻڌڻي ٿيندي، عدالت اٽارني جنرل کان رپورٽ طلب ڪري ورتي. گذريل ڏينهن ڊپٽي اٽارني جنرل عدالت کي ٻڌايو هو ته حلف برداري لاء سمري گورنر کي پهتي آهي يا نه اڃا اهو واضح ناهي. آمريڪي صدر پاران چين مٿان 100% ٽيرف لڳائڻ جي بيان تي چين جو ردعمل سامهون اچي ويو. چين چيو آهي ته آمريڪا سان واپاري جنگ ۾ آخري حد تائين وڙهڻ لاء تيار آهيون. ٽيرف ۽ واپاري جنگين بابت چين جو موقف واضح ۽ مستقل آهي. جيڪڏهن اوهان ڳالهيون ڪرڻ چاهيو ٿا ته اسان جا دروازا کليل آهن. چين جي ترجمان جو وڌيڪ چوڻ آهي ته آمريڪا هڪ ئي وقت ڳالهين جي خواهش به ظاهر ڪري ٿو ۽ نئين پابندين جي ڌمڪي به ڏئي ٿو، چين سان ڳالهه ٻولهه جو اهو طريقو ناهي.